وڇوڙو هملاڪي زهر هجي ته جيڪر کيس هڪ ڀيرو ئي ڳيت ڏئي ڇڏجي. وڇوڙو ڪا شڪست ۽ فتح جي جنگ هجي ته جيڪر ميدان ۾ جنگي سپاهي بڻجي وڙهجي. پر وڇوڙو نه ته هار آ نه ئي جيت. وڇوڙو غلامي هجي ته سندس ڪنڌ لڻجي. وڇوڙو وطن هجي ته شل ان لاء بار بار جنم وٺجي. پر وڇوڙو ته زندگي جو هڪ خال آهي، هڪ زخم آهي، هڪ اهڙو زخم ۽ خال جيڪو ڪڏهن به نٿو ڀرجي سگهجي. اهڙو زخم جيڪو ڪڏهن راحت بخشيندڙ بڻجي پوي ٿو ته ڪڏهن ماس کي ڳجهه وانگر پٽيندڙ. ها شايد وڇوڙي جا ڪيئي روپ آهن، جيڪو ڪڏهن مسڪراهٽ بڻجي ٿو ته ڪڏهن مايوسي، ڪڏهن مضبوطي ته ڪڏهن ڪمزوري. وڇوڙو ڪنهن وقت جياريس سنڀار ڪوهه ڪيڙينديم گڏجي. واري ڪيفيت بڻجي پوي ٿو ته ڪڏهن ماروء جي فراق، هڏ منهنجا ڪپيا جهڙي، ڪڏهن ڳوڙها ٽهڪن ۾ تبديل ٿي وڃن ٿا ته ڪڏهن ٽهڪ ڳوڙهن ۾.